مد گزری کئو کڑوا نئیں تھئی، نہ کالیاں شکلاں کاں کڈھدن۔ جیویں، جیویں قاصر۔ مد گزری کئو کڑوا نئیں تھئی، نہ کالیاں شکلاں کاں کڈھدن۔ بے سود ستم آ ڳاٹے ڳئے، بھلا سوکھ کنوں کوئی دھاں کڈھدن۔ پتے کن تے قاصر نکھڑیا ڳئیں، تیݙے درد غریب دا ہاں کڈھدن۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ قاصر ول سݨا یار، بہت۔ مینہ ول نئیں آئے ساݙے مل کھوہ تے، نہ اڄڑے وݨ ہݨ چھاں کڈھدن۔ مد گزری کئو کڑوا نئیں تھئی، نہ کالیاں شکلاں کاں کڈھدن۔ بے سود ستم آ ڳاٹے ڳئے، بھلا سوکھ کنوں کوئی دھاں کڈھدن۔ پتے کن تے قاصر نکھڑیا ڳئیں، تیݙے درد غریب دا ہاں کڈھدن۔ اور جݙاں سینگی توں پرنیج ویسیں، میݙے درد ونڈاوݨ کون آسی؟ نک نتھلی ݙیکھسی کون میݙی، میکوں چیلکاں پاوݨ کون آسی؟ تیں بوچھݨ دے ٹک نئیں مارے، ایہے جھیڑے لاوݨ کون آسی؟ ساݙی سونہہ ہئی قاصر تیں توݨی، ساݙے ماݨ ودھاوݨ کون آسی؟ کہ تبدیل ہے موسم دی فضا چیو کریسی، اندھیں دا نگر ہے تے اشا چیو کریسی۔ تبدیل ہے موسم دی فضا چیو کریسی، اندھیں دا نگر ہے تے اشا چیو کریسی۔ ݙیوے تاں نسے خوف کریسوں، اوکوں آکھیں سجھ ہیں اساں، ساݙا اے ہوا چیو کریسی۔ واہ واہ، واہ واہ۔ سجھ ہیں اساں، ساݙا اے ہوا چیو کریسی۔ اور فرصت نئیں ملی رزق دے رولیں کنوں جیکوں، او فرض محبت دے ادا چیو کریسی۔ میں بھوئیں دے بشیندے دی ودا تریہہ دا سچینداں، او چندر تے ویسی تاں ݙسا چیو کریسی۔ او چندر تے ویسی تاں ݙسا چیو کریسی۔ تیݙی یاد دا پٹݨا پٹݨا پئے، تیݙی مونجھ کوں ڳلکڑیاں پاتیاں ہن۔ تیݙی یاد دا پٹݨا پٹݨا پئے، تیݙی مونجھ کوں ڳلکڑیاں پاتیاں ہن۔ ساݙے ہاں دیاں تاکیاں کھول تاں سہی، ساݙے ہاں تے ہجر دیاں کاچیاں ہن۔ ساݙے ہاں دیاں تاکیاں کھول تاں سہی، ساݙے ہاں تے ہجر دیاں کاچیاں ہن۔ سر قہر اے سانول بھوڳ ودا، تیں پیت دیاں ٻاریں چاتیاں ہن۔ ساݙیاں حجتاں قاصر کیا پچھدئیں، کجھ گونگیاں ہن، کجھ ٻاتیاں ہن۔ واہ واہ، واہ واہ۔ کجھ گونگیاں ہن، کجھ ٻاتیاں ہن۔ کوئی خواب مکمل نئیں ساݙا۔ آخری نظم، پچھے ٹائم کائنی۔ ملک مرتضیٰ موہاݨہ صاحب دا حکم ہے کہ ہک قطعہ پراݨا ہے کہ ایجھے اوکھے حال ݙتے نی، ہاں دے پرزے ڈال ݙتے نی، ݙیکھیں ہک ݙینہ آکھسی دنیا قیمتی لوک ہن ڳال ݙتے نی۔ اڄاں ٹرݨے کئی کئی میل اساں، کئی آسن روہ دل تیاریاں رکھ، پتے کیوں رولیا ہا اوں ساکوں، اے ڳالھیں سکڑیاں ساریاں رکھ۔ اوندے جھݨکیں کوں پیا پیار سمجھ، اوندے کیتے عرض گزاریاں رکھ، دل درد کوں قاصر سیڑھ ودا، تیکوں ہٹکیا ہم نہ یاریاں رکھ۔ تیکوں ہٹکیا ہم نہ یاریاں رکھ۔ کوئی خواب مکمل نئیں ساݙا، ہر ڳالھ ادھوری ہے ساݙی۔ اساں ویری وقت دے منہ اچ ہیں، ساݙا ذہن لاچار ہے سوچیں وچ، کوئی چھاں دا اولا نئیں ساکوں۔ ساݙا جسم ہے سجھ دی چھٹک اتے، کہیں نال قریب اساں کیا تھیندے۔ ساݙی آپ توں دوری رہ ڳئی ہے، تہوں نظم ادھوری رہ ڳئی۔ بہت اچھے بھائی قاصر۔ واہ، واہ، واہ۔ عثمان قاصر، گاݙی 70۔ ہݨ میں اڄ دی تقریب دے صاحب شان، اپݨی وسوں دے خوبصورت شاعر اور اڄ دے ہر نوجوان